حضرتك ما شاء الله من وين؟ أنا من بلد المليون ونصف مليون شهيد. والله والنعم. والنعم فيك. و لاعبين جولة؟ تفضل. يزيد فضلك يا رب. أخوك من الجزائر. والله هو الثلاث انعام والله. ما علي. شكراً. خلي. كيف حالك أختي؟ تمام بخير؟ والله ابشرك، الحمد لله، العلوم طيبة. الحمد لله الحمد لله الحمد لله. أنت من السعودية ولا من وين؟ اي نعم، من السعوديه، الله يسلمك. والنعم. الله ينعم والنعم. حالك. والنعم والنعم. من لهجتك عرفت البلد. الحمد لله وافتخر فيها والله. طبعا كلنا نفتخر. الله يجزاك خير. كلنا يعني. نفتخر، مو أنت بس اللي تفتخري. شكرا لك والله، هذا من ذوقك ومن شكرا. احترامك، الله يسلمك. ترى أنا قريب عندي، أنا مقيم في الإمارات، يعني أنا جارك. جاري والله، يا مرحبا الف والله. الله يخليك. يا شكرا مرحبا أختي. الف والله، يا الله مرحبا. يحفظك الله يحفظك يا رب، الله يحفظك. L'équipe تكبيس تكبيس خوتي تكبيس. ممكن أسألك؟ والله تفضل، حياك الله وانت واسئلتك. يزيد فضلك إن شاء الله. أبي أعرف بس محتواك على البرنامج بس. محتواي على البرنامج يا طويل العمر والسلامة، أنا إنسانة أحب يسلمك. أفتح أسولف مع الناس، أتعرف على الناس، إذا عنده معلومة أو حاجة جديدة إني أعرفها، لأن أنا بالنسبة لي يعتبر تيك توك مثل الكرة الأرضية، وأنت قاعد بمكانك تفر على العالم. صح، وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. بيض الله وجهك، فاخذ وجهك إن الشيء شاء الله. وقط الشيء. صح. قدرنا نضحك، قدرنا نقول كلمة طيبة، قدرنا نعطي دعوة طيبة، عرفت؟ وامشي. لا أنا نعم يمي والنعم. راعية أحكام وما لي فيها يمي، لا أحكمك ولا تحكمني. وهذه الله دائما أنا يكفرك. أبين لها للطرف الآخر، لأن بعضهم الأحكام بالنسبة له هذه أساسي في اللعبة. هي مو أساسي، شوفي هي في ناس يلعبون ترى يلعبون بدون أحكام، فهمت كيف؟ نعم، بس وفي أنت لازم ناس- تعطي الطرف الآخر علم، لأن بعضهم أي. لا متشدد في هذا الشيء، في فأنا لا، أحب أكون لا. صريحة. شوفي يعني يقول لك سيماهم على وجوههم. مثلا أنا جيت وأنا أكون يعني أبغى ألعب أحكام وكلي أحكام، يعني حياتي مسيرتي في التيك توك كلها أحكام. نعم. بس لما أشوف يعني مثل أم فهد هيك، يعني أخجل أني أنا أعطيك حكم، يعني ترى ما الله يسعدك والله، هذا من إيه، لا، ذوقك احترام، ودراستك والله. لا شوفي احترام واجب، فهمتي كيف؟ لأنه نعم. أنت مخلية الناس تحترمك، يعني كيف يقولوا الهندام والصورة يعني بتعطيك الجواب بدون أنك حتى أنك ما تسأل، فهمتي كيف؟ كيف؟ شكرا يعني لك. أنا لما أشوف هيك ما شاء الله عليك تبارك الرحمن، ما أقدر أسأل وأقول وأحاول أني يعني أبحث في أمور لا تعنيني، فهمتي كيف؟ يعني بيض الله وجهك. الصورة تخليني أنا أسكت وأحترمك رغما عني، فهمتي كيف؟ بيض الله وجهك بس. والله يجزاك خير. اللهم آمين يا رب العالمين. هذا إن دلدل أنك إنسان محترم وذر. الله يخليك، شكرا، شكرا. وأخلاقك عالية وعلومك شكرا. عالية. إحنا كمان عندنا بنات وعندنا إخواتنا بالبيت، يعني فهمتي بيض كيف؟ الله وجهك، بيض الله وجهك. وجهك إن شاء الله. وأشكرك والله على الاحترام الله والذراب اللي يخليك. أنت فيها. تسلمي يا أختي، تسلمي. ترى ما سويت شيء أنا، هذا احترام أنت اللي جبتيه، أنت اللي نشرتيه بين الناس. بيض الله وجهك وشكرا الله لك. يحفظك. الله والله يسلمك. مثلك وشرواك، الله يسلمك. الله يحفظك، الله يحفظك يا أختي. أنت شكلك ما شاء الله كأنك في استوديو، في ولا لا، هذا لا. المكان الخاص بس فيك ما شاء الله. حاط ميكروفون بس. ما شاء الله، ما شاء الله، ما شاء الله. سعيد، شكرا. حاط ميكروفون بس. الله يوفقك يا رب. الله يخليك. طيب حضرتك وش محتواك؟ هذه اللي كنت خايف منها. أبد والله، ولا تسأل، كمل أسئلتك لي ولا تسأل، أعتذر والله عن السؤال. لا عادي عادي. يعني أنت في طريق أنا عكسك، فهمتي كيف؟ مرات يعني فيك الخير مرات والبركة. الله فيك الخير يخليك. والبركة. مرات إحنا بنغني، فهمتي كيف؟ علشان هيك. عادي غني، خذ راحتك. لا لا لا. أو شو اسمه، ترى أنا أحط أغاني الولدي حقت افتح يا سمسم أبوابك نحن الأطفال. لا لا. أحطها عادي. مش افتح. شيماء. مش افتح يا شمس. عندي هذه رشيل، تعرفها مس رشيل؟ حقت الأطفال. ما أعرفها. Brush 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 your teeth، هي تغني. لا، هذو عاديين يعني، هذو ما احنا بنغني شيء ثاني يعني، فهمتي كيف؟ الله يصلح حالك. هذا اللهم اللي اقدر آمين. اقوله. ادعينا. الله يصلح حالك والله. ادعينا الله يهدينا ان شاء الله. يا وبس. الله يهديك ويوفقك ويوسع رزقك. الله ويا يحفظك. ربي ما يحط بطريقك يمي الا الناس الطيبه اللي مثلك وشرواك. امين يا رب. ترى مو عارفه انا معناها انا انك انا تسمع. اقول لك تفضل. قسما بالله يعني محتاج هالدعوة، صدقيني والله. والله شوف، سمعت اغاني ما سمعت اغاني، هذا شيء بينك وبين الله، دام قلبك نظيف ولسانك نظيف وتعاملك مع الناس بهالذرابه، والله معناها ان انت روحك نظيفة ما شاء الله تبارك الله. فاسال الله انه يعطيك على روحك، على اللي جوا، مو على الناس تشوفه، ويسخر لك الناس الطيبة الحلوة اللي مثلك. الله يحفظك والله. ويحقق لك كل الاحلام والامنيات الجميلة اللي مثلك تتحقق يا ربي. امين امين يا رب، امين. وتجيك ترى يا ربي، اسال ربي انها تجيك سهلات من غير ما تتعب وتشقى. في رزق يمي انت تسعى فيه، وفي رزق يجيك من الله كذا سبحان الله، بخير وسلامه وعافيه وستر يا رب العالمين. الله يحفظك والله. اقول لك احنا ناقصين كثير ناس مثلك هنا في البرنامج والله. الله يسلمك يا ربي. أقسم هذا بس بالله. والله من ذوق. انا اقول لك بس ان شاء الله الله يعلي مقامك، وان شاء الله اشوفك من المراتب العليا، ما يهم والله. الدنيا، اشوف الله مراتب يسلمك. العليا في الاخرة ان شاء الله. شفت دعوتك ذي الحلوة ذي؟ أي. والله انها ما جت الا من قلب صادق، وانا متاكدة ان شاء الله ان اذا استجابها ربنا بحوله وقوته ترى من دعاوي الناس الطيبة اللي مثلك. ان شاء الله، والله يسقيك من حوض النبي ان شاء الله. يا رب كلنا يا ربي، والسامعين واللي عندك واللي عندي ومن يقول امين. الله يحفظك. اتشرفت فيك وضفتك بعد اذا سمحت انا لي. ضفتك طبعا طبعا، كيف ما اضيفك. يلا. انت طاقة ايجابية وراحة للقلب قسما بالله. الله يجبر بخاطرك والله، مثلك الله وشرواك. يحفظك. ترى حتى انت مريح للقلب وروحك جميلة. الله يعطيك الخير اختي والله. ولا تخلي ابليس يقص عليك يقول لك ترى انك تحط اغاني وتسمع اغاني انك سيء. هذا شيء يمي بينك وبين الله، اسال الله لك الهداية. امين. ولكن هذا ما يمنع جمال روحك واخلاقك العالية اللي من بديت انا ادخل معاك الجولة وانت قاعد تتكلم بكل ادب واحترام. طبعا. غيرك ما يسمع اغاني وعلومه رايحة فمها. صح، الله يحفظك. تشرفت فيك واتمنى السلامة. لك يوم جميل. شكرا، مع السلامه. السلام عليكم يا الله مرحبا. يحفظك. يا مرحبا. حشمت الله، حشمت عبا كاين.